چھوہر ساݙے نکے لا دے عشق اچ وڑ ڳئے۔ ہک کوں بچینداں تاں ٻیا لڳا رہندا ہے۔ وت وی اتھ عاشقاں دا ٹھیا لڳا رہندا ہے۔ وارثو آؤ بدل دو کفن، اب کتنا میلا پڑ گیا ہے۔ اردو دی غزل تے اس توں بعد میرے خیال دلچسپی تہاݙی زیادہ سرائیکی والے پاسے۔ میری منزل میں رستہ پڑ گیا ہے، میری منزل میں رستہ پڑ گیا ہے، سفر مجھ کو یہ اچھا پڑ گیا ہے۔ اور محبت کا سفر کیسے کٹے گا، محبت کا سفر کیسے کٹے گا، کوئی معذور سایہ پڑ گیا ہے۔ مہربانی، مہربانی، حوصلہ افزائی دا شکریہ۔ اور خدارا وارثو آؤ بدل دو، خدارا وارثو آؤ بدل دو کفن، اب کتنا میلا پڑ گیا ہے۔ اور اسے زندان سے باہر نکالو، یہ قیدی اب نکما پڑ گیا ہے۔ مہربانی۔ اسے زندان سے باہر نکالو، یہ قیدی اب نکما پڑ گیا ہے۔ اور رومانویت دے حوالے نال ہک شعر ہے کہ وہ پہلا گھونٹ، اساں جیویں آہدے چاہ جھوٹی کرو چا، وہ پہلا گھونٹ اس نے پی لیا تھا، وہ پہلا گھونٹ اس نے پی لیا تھا، میری چائے میں میٹھا پڑ گیا ہے۔ مہربانی۔ وہ پہلا گھونٹ اس نے پی لیا تھا، میری چائے میں، عمران بھائی، میری چائے میں میٹھا پڑ گیا ہے۔ شعر ݙیکھسو، تیرے جیسی میں باتیں کر رہا ہوں، تیرے جیسی میں باتیں کر رہا ہوں کہ مجھ میں تو زیادہ پڑ گیا ہے۔ شکریہ سر۔ اور جلے ہیں جب سے خیمے بے نوا کے، جلے ہیں جب سے خیمے بے نوا کے، دھوئیں کا رنگ پھیکا پڑ گیا ہے۔ اور میں اپنے آپ کو پہچانتا ہوں، خدا آئینے میں چہرہ پڑ گیا ہے۔ اور خدا کو دیکھ کر المِ مقابل، مجھے اب خود سے لڑنا پڑ گیا ہے۔ مہربانی۔ سرائیکی دے وچ میں سوچیندا کھڑاں بھئی۔ اچھا، شاید میکوں یاد آ ونڄے۔ نہیں تاں وت اے تئیں ٻئے ہک ݙوہڑے تے گزارا کرو۔ پہلے غزل۔ آپ توں دوری تھی ویندی ہے، ذات ادھوری تھی ویندی ہے۔ پہلے لوک پیار سݙیندن، وت مجبوری تھی ویندی ہے۔ پہلے لوک پیار سݙیندن، وت مجبوری تھی ویندی ہے۔ خواب ہن پورے کائنی تھیندے، رات اے پوری تھی ویندی ہے۔ اور شعر دے وچ ہک کیفیت ہے، عمران بھائی، مضطر کاظمی صاحب، خواب ہن پورے کائنی تھیندے، رات اے پوری تھی ویندی ہے۔ ڳالھ ضروری اوندے اڳوں غیر ضروری تھی ویندی ہے۔ ڳالھ ضروری اوندے اڳوں غیر ضروری تھی ویندی ہے۔ اور پٹاخہ باہر ہو ڳیا یا؟ اچھا۔ ٻاہر والے لوگ شعر نہیں پچا سکے، تساں پچائی ٻیٹھے۔ ساݙے بھاݨ دی رونق کیا پچھدیں، ساݙے مال دیاں پار مثالیں ہن۔ اس ݙوہڑے دے وچ تہاکوں ثقافت اور رومانویت دا امتزاج نظر آسی۔ ساݙے بھاݨ دی رونق کیا پچھدیں، ساݙے مال دیاں پار مثالیں ہن۔ کل جھوک تے ساݙی پئی پئی ہئی، ساݙیاں امباں وانگوں ٹالیں ہن۔ کل جھوک تے ساݙی پئی پئی ہئی، ساݙیاں امباں وانگوں ٹالیں ہن۔ تے ہن سال پسالی رنگ لڳدے، انوں پیلھوں ہن، انوں ڄالیں ہن۔ ہݨ علمی سکھݨیاں ڳالھیں ہن، ڳل ڳئے دیاں پہلے ڳالھیں ہن۔ اے ہک ٻئی غزل ایویں سامݨے آ ڳئی ہے۔ اکھیں بھالیاں تاں ہن، ہتھ ہلایا تاں ہا۔ اکھیں بھالیاں تاں ہن، ہتھ ہلایا تاں ہا، میں مرݨ کولوں پہلے ݙسایا تاں ہا۔ اور تھوڑا تھوڑا ایویں یاد آندا ہے میکوں، تھوڑا تھوڑا ایویں یاد آندا ہے میکوں، تھوڑا تھوڑا تیکوں میں بھلایا تاں ہا، تھوڑا تھوڑا تیکوں میں بھلایا تاں ہا۔ اور دید ساݙی ایویں تیݙے رخ تے نہیں پئی۔ نوجواناں واسطے شعر، بس تقریباً ٻیٹھے تاں نوجوان ہیں۔ میرے خیال دے ہکو میں ذرا وݙا ہاں عمر اچ۔ دید ساݙی ایویں تیݙے رخ تے نہیں پئی، تیں وی بوچھݨ ضروری گھٹایا تاں ہا۔ دید ساݙی ایویں تیݙے رخ تے نہیں پئی، تیں وی بوچھݨ ضروری گھٹایا تاں ہا۔ اور اے تاں ٻئی ڳالھ ہے جو توں غولا نویں۔ غولا پراݨی سرائیکی دے وچ استعمال تھیندا رہیے، ایندا معنی ہے متوجہ ہونا۔ اے تاں ٻئی ڳالھ ہے جو توں غولا نویں، آندے ویندے تیݙے نال الایا تاں ہا۔ اور یاد کر ہن نکھیڑے دیاں شانداں صنم، یاد کر ہن نکھیڑے دیاں شانداں صنم، شعر ایجھاں تیکوں ہک سݨایا تاں ہا۔ اور اے وی ݙینہہ ہے توں پڳڑی اچھالی کھڑیں۔ بھائی عمران مضطر صاحب، اے وی ݙینہہ ہے توں پڳڑی اچھالی کھڑیں، او وی ݙینہہ ہئی تیں پٹکا وٹایا تاں ہا۔ اور میݙیاں ہنجوں دا آدھا ریہیں پاݨی ہے، میݙیاں ہنجوں دا آدھا ریہیں پاݨی ہے، چلو پاݨی سہی اکھ چوں وہایا تاں ہا۔ مہربانی، شعر اچھا لڳے تو تاڑی مار ݙتی کرو یار۔ اور کون کنڈے کھنڈا ڳئے تیݙی سیج تے، بھر کے دارا میں المی ݙکھایا تاں ہا۔ مذہبی مشاعرہ ہوندا تاں بندہ آہدا چا صلوات پڑھو۔ اتنا تاں بندہ اے وی نہیں آکھ سڳدا۔ جیڑھے لے زیادہ تہاکوں محسوس تھیوے بھئی لمبا تھیندا ویندا، ایویں اشارہ چا کرائے۔ اچھا، ہک ٻئی غزل ایویں نوجواناں دے پسند دے حوالے نال ہے۔ ہک ادھا بوہے تے قضیہ لڳا رہندا ہے، ہک ادھا بوہے تے قضیہ لڳا رہندا ہے، وت وی اتھ عاشقاں دا ٹھیا لڳا رہندا ہے۔ مہربانی۔ ہک ادھا بوہے تے قضیہ لڳا رہندا ہے، وت وی اتھ عاشقاں دا ٹھیا لڳا رہندا ہے۔ اور چھوہر ساݙے نکے لا دے عشق اچ وڑ ڳئے۔ چھوہر ساݙے نکے لا دے عشق اچ وڑ ڳئے، ہک کوں بچینا تاں ٻیا لڳا رہندا ہے۔ چھوہر ساݙے نکے لا دے عشق اچ وڑ ڳئے، ہک کوں بچینا تاں ٻیا لڳا رہندا ہے۔ اور یار دے محلے وچ روز توں کیوں وینا ہے؟ یار دے محلے وچ روز توں کیوں وینا ہے؟ جیا ساݙا اوں جا تے جیا لڳا رہندا ہے۔ مہربانی۔ یار دے محلے وچ روز توں کیوں وینا ہے؟ جیا ساݙا اوں جا تے جیا لڳا رہندا ہے۔ اور پیا پیا، پیا پیا ورد وظیفہ ہے۔ پیا پیا، پیا پیا ورد وظیفہ ہے، چپ نسی آندی ہے، پپیا لڳا رہندا ہے۔ بس ہک آخر تے نظم تے وت اجازت، بھائی عمران تے مضطر پیری ٻیٹھن۔ میں جݙاں وی الاݨا چپا تے سڄݨ میکوں چپ چاپ چپ دے اشارے ݙتن۔ میں جݙاں وی الاݨا چپا تے سڄݨ میکوں چپ چاپ چپ دے اشارے ݙتن۔ میں وی چپ رہ ڳیاں، او وی چپ رہ ڳئے، نہ اوں چپ دے سمندر کنارے ݙتن۔ اور اوندی آواز، لہجہ، دلاسا میݙا، منہ ٻولے نہ میکوں سہارے ݙتن۔ جیندے ٻولݨ تے سجھ کھل نکلدا ہا، اوں میکوں گمنام چپ دے اندھارے ݙتن۔ سب صحیفے شرافت دے او گھن ڳئے، ہر برائی دا انجام میݙے تے آئے۔ جے میں ٻولاں تاں گستاخ مجرم تھیاں، چپ ریہاں تاں وی الزام میݙے تے آئے۔ مہربانی۔ چپ ریہاں تاں وی الزام میݙے تے ہے۔ اوں ڳالھ اتھاؤں شروع جیڑھی ابتدا اچ کیتی اسے توں۔ خیر آکھیا جو ہس میں وی چپ رہ ڳیاں۔ خیر آکھیا جو ہس میں وی چپ رہ ڳیاں، توݨے ݙوراں دے نال او الیندا ریہے۔ میکوں گنگا سمجھ میݙی چپ توں سڄݨ، توݨے ناجائز فائدے اٹھیندا ریہے۔ مہربانی۔ خیر آکھیا جو ہس، میں وی چپ رہ ڳیاں، توݨے ݙوراں دے نال او الیندا ریہے۔ میکوں گنگا سمجھ میݙی چپ توں سڄݨ، توݨے ناجائز فائدے اٹھیندا ریہے۔ اور چپ تاں کوئی جرم نہیں، چپ عبادت ہے سائیں، میݙی چپ کر کے چپ آزمیندا ریہے۔ چپ چپاتا سڄݨ چپ دے اولے تے لک، میݙی چپ نال ڳالھیں کریندا ریہے۔ جیندے سانگے تے چپ دی میں دھپ تے ریہاں، او پچھاواں وی میݙے تے دھپ کر ڳئے۔ لوک آہدن جو چپ ہک جواب ہے تاہیں، میݙے سارے سوالاں تے چپ کر ڳئے۔ مہربانی۔ ججا جانی کھل الویندے۔ اوئے ہوئے۔ ججا جانی کھل الویندے، جان آرام پیا ویندی ہے۔ ججا جانی کھل الویندے، جان آرام پیا ویندی ہے۔ ساہ ساہ سکھ دا ساہ گھندا ہے، سوچ کلام پیا ویندی ہے۔ تے منظر سارے بدل کراہیں، عین شباب تے کیوں نہ آون، او جو سبڑی فکری فطری ٹر کے وانگ پیا ویندی ہے۔ ہݨ تہاݙے سامݨے بھکر دے معروف شاعر جناب مدثر کاظمی صاحب، انہاں دا ہک شعر، بلکہ اساں یونیورسٹی لائف وچ، لاہور وچ، پنجابی دے اندر سرائیکی وچ اساں پڑھے۔ تے کافی اچھی مطلب بات ہوئی ہے، بھکر شباب۔ جے چاہندیں تیݙا لہجہ وی کھنڈ کھیر تے ماکھی تھی ونڄے۔ جے چاہندیں تیݙا لہجہ وی کھنڈ کھیر تے ماکھی تھی ونڄے، وت اپݨا لہجہ گھولا کر، ساݙے نال سرائیکی ٻولا کر۔ ہݨ تہاݙے سامݨے جناب مدثر کاظمی صاحب۔ سب توں پہلے بھکر انسٹیٹیوٹ کالج دا شکر گزار ہاں، خاص کر فرحان کاظمی صاحب دا، کہ جنہاں اتنی خوبصورت محفل وچ آوݨ دا موقع ݙتا ہے۔ تے اڄ دے حوالے نال انہاں کوں پتہ ہے بھئی پروگرام کیڑھے حوالے نال ہے، اے بہتر ڄاݨدن۔